سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی۔ السلام علیکم دوستو، میں رمضان ساحر نویں ویڈیو دے نال تہاݙی خدمت وچ ہک واری ولا حاضر ہاں۔ تے امید ہے کہ سارے بھرا خیریت نال ہوسن۔ بھائی ہک فرمائش کیتی، سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی ہے۔ تاں اے سکھدے ہیں کہ ہارمونیم تے کیویں پلے تھیندے۔ باقی دوستاں کول میں معذرت خواہ ہاں کیونکہ ویڈیو تھوڑی لیٹ ہی تھی ڳئی ہے، مصروفیات ہن، ٹائم نہیں ملدا پیا۔ تے ہݨ وی ٹائم کونا ہئی، بس رات ہے، ویڈیو اچھی نہیں آندی پئی، لیکن بس دوست میں آکھیا ناراض نہ تھیوے، چلو اے فرمائش پوری کروں چا۔ تے انشاءاللہ ٻیاں دے فرمائشاں وی میں پورے کریساں سہی، جیویں ٹائم ملدے۔ تاں تساں جیڑھا محسوس نہ کریسو۔ باقی جیڑھے دوست کوئی فرمائش ہوئے تاں تساں کمنٹس کر ݙیسو۔ تے جیڑھی فرمائش زیادہ آندی پئی ہوسی تے میں کوشش کرینداں کہ اوکوں پورا کراں، کیونکہ او زیادہ اوکوں دوست آہدے پئے ہوندے نا، جیڑھے فرمائش جا تاں میں او زیادہ فوکس کرینداں اوندے تے۔ تے بقایا دوستاں کول گزارش ہے، چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو تے پورا ݙیکھسو تاکہ تہاکوں اچھی طرح سمجھ آوے۔ آؤ سݨدے ہیں۔ سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے، سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے۔ چھڈ نسے سڳدے، رہ نسے سڳدے، ݙوہاں کݨ قسم جو چئی ہوئی اے۔ سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے، سونے دی چوڑی۔ تاں دوستو، ہݨ ڄلدے ہیں ویڈیو دی طرف کہ ہک فنگر نال کیویں پلے تھیسی۔ امید ہے کہ تہاکوں ویڈیو پسند آسی تے اچھی لڳسی۔ آؤ ڄلدے ہیں ویڈیو دی طرف۔ تاں دوستو، تاں ہݨ سکھدے ہیں کہ کیویں پلے تھیندے۔ سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے، سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے۔ چھڈ نسے سڳدے، رہ نسے سڳدے، ݙوہاں کݨ قسم جو چئی ہوئی اے، سونے دی چوڑی۔ تاں ہݨ ہک فنگر نال تے ایندا انترا تے سارا مکھڑا وی ہکو جیہاں، ہک ایویں پلے تھیسی، بس مکھڑا سکھ ڳئے وے تاں سمجھو انترا وی سکھ ڳئے وے۔ تاں سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے، سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے۔ چھڈ نسے سڳدے، رہ نسے سڳدے، ݙوہاں کݨ قسم جو چئی ہوئی اے، سونے دی چوڑی۔ تاں ہک پھیرا ولا وی سمجھ گھنو۔ سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے، سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے۔ چھڈ نسے سڳدے، رہ نسے سڳدے، ݙوہاں کݨ قسم جو چئی ہوئی اے، سونے دی چوڑی۔ تاں دوستو، امید ہے کہ تہاکوں اتھوں کول سمجھ آ ڳیا ہوسی۔ پہلے کالے کول کہ اتھوں کول کیویں پلے تھیسی۔ سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے، سونے دی چوڑی ہتھ وچ سڄݨاں پئی ہوئی اے۔ چھڈ نسے سڳدے، رہ نسے سڳدے، ݙوہاں کݨ قسم جو چئی ہوئی اے، سونے دی چوڑی۔ تاں دوستو، تاں تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ ایندے چ اتھوں کول اے بٹن لڳدن۔ اے بٹن لڳدن۔ تاں انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ تے اپݨا خیال رکھیسو۔